هوٽل نه ڇڏي. ڪلمو وارو هوٽل ڇڏي مسجد ۾ نه آيو. وياج نه ڇڏي، زنا نه ڇڏي، چوري نه ڇڏيئي، گلا نه ڇڏيئي، چغلي نه ڇڏيئي، چهري تي مصطفيٰ سائين جي ڏاڙهي به نه ڇڏيئي. مسلمان زال ڇڏيئي، پٽ ڇڏيئي، ڀاء ڇڏيئي، باغ ڇڏيئي، امڙ ٿو ڇڏي. حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه هي منهنجي سائين ڏي جڏهن آيو، وڏو پنهنجو پيء جو پيارو هو، هي ان پيء کي ايڏو پيار پيء ڏنس جو پيء کي چيائين، بابا فلاڻي عورت سان مان شادي ڪندس. پيء چيس، ٺيڪ. پيار جو پرڻو. هي هاء ليول جا لٽا پائيندو هو، هاء ليول جي جتي پائيندو هو، هاء ليول جا خوشبو لڳائيندو هو. الله الله حضرت مصعب منهنجي مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جو ڪلمو جو پڙهيائين، خدا جو قسم آ سڀ ڪجهه وسري ويس. پيء ڳولي ڳولي روئندي روئندي فوت ٿي ويو. حضرت مصعب منهنجي سائينء کي چيو، منهنجا سائين گهور وڃان، قربان وڃان، سائين مان کي ابو به آ، امڙ به آ، زال به آ، ننڍڙا پٽڙا به آهن، سائين موڪل ڏي، سائين مان انهن سان ملي اچان. منهنجي سائينء فرمايو، مصعب وڃ، ڳالهه ٻڌ، مصعب تنهنجي امان به ڪافرياڻي آ، ابو به ڪافر، مصعب ڳالهه ٻڌ، وڃ، جي ابو ڪجهه چوئي يا امڙ ڪجهه چوئي، ان جي سامهون نه ٿيجانء، مان محمد مصطفيٰ توکي پارت ٿو ڪيان ته ابي امان جو ادب ڪجان. حضرت مصعب هليو، توجه. هلندي هلندي جيئن جو ڳوٺ جي ويجهو پهتو، پري کان پيء مريس، پري کان ڀاء جي نظر پئي، چيائين يار لوڏ ته منهنجي ڀاء جي آهي، مصعب جي. ڀڄندو ويس، ادا مصعب ڪاڏي وئين؟ ادا ڪاڏي وئين؟ چيائين ادا مان مديني ويو هيس. سبحان الله نٿا چئو؟ توهان سبحان الله چئو ته هوا لهي نه. رات ٺري نه، قرآن ٻڌ ته وري مرڻ کان پوء قبر به ٺري نه، ها نه، پوء ڀاڳ وري نه، قيامت جي ڏيهاڙي اٿئون ته محمد جي شفاعت جو نه حوض ڪوثر جو جام به نصيب ٿئي نه. ها مصعب! ڪاڏي وئين؟ چيائين يار مان مديني ويو هوس. يار ڳالهه ٻڌ، مان ابي ڏاڏي جو دين ڇڏي ويو آهيان. ابي ڏاڏي جو دين ڇڏي ويو. چي ها چي ها. چيائين يار مصعب ڳالهه ٻڌ ابو فوت ٿي. ادا ابو سڄو مال منهنجي حوالي ڪري ويو. اهي سڀ توکي ڏيان. مال ملڪيت. حضرت مصعب بن عمير چوي ٿو ته ڳالهه ٻڌ. هن چيو يار مان توکي ڏيان ٿو تون محمد جو ڪلمو ڇڏي ڏي. محمد مديني واري ڏي نه وڃ. واڙي وا يار مصعب بن عمير خدا جي ذات جو قسم آ چوي ٿو اد هن باغ ۾ هن زمين ۾ منهنجو حصو اٿئي. ابو فوت ٿي ويو توکي خبر آ ته مان ابي کي ڪيڏو پيارو هيس. پر هڪڙو اهڙو باغ آ جنهن جي توکي خبر ئي ناهي. هو ابو منهنجي نالي تي ڪري ويو آ باغ ڏيانء، حصو نه وٺانء، هل مديني منهنجي محمد جو ڪلمو پڙهه، منهنجي محمد جو چهرو ته ڏس، منهنجي محمد جي رحمت ڏس، منهنجي محمد جو اخلاق ته ڏس. مصعب چويس ٿو، ادا منهنجا ڀاء ڳالهه ٻڌ، يار مٺي محمد جو قرآن ته ٻڌ، هل نه، منهنجو مٺو محمد ڪريم اهڙو ته ڀلو مٺڙو قرآن پڙهندو آ جو پکي به روئي محمد جو قرآن ٻڌندا اٿئي. حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه توجه. حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه چيس يار! جيڪڏهن هن چيو مان ڪلمو نه پڙهندس، مان مديني نه هلندس ته حضرت مصعب بن عمير چويس ٿو، جي مديني نه هلندين ته مان به محمد جو ڪلمو نه ڇڏيندس. ويو. وڃي زال کي چيائينس تنهنجو مڙس ويو هيئي مديني محمد جو ڪلمو پڙهي آيو اٿئي. زال ٿي چيس مان سڀ ڳالهه ٻڌ، هيڏي منهنجي توسان محبت، پيار جو پرڻو ڪيو هيوسي، وري تون ابي ڏاڏي جو دين ڇڏي محمد جو دين قبول ڪيو اٿئي، هاڻي هيڏي ويجهو نه اچجانء، جي ڪلمو ڇڏيندين ته اچ. واڙي واه يار مصعب بن عمير زال کي چوي ٿو الله جي ٻانهي مٺي محمد جي ڪلمي جي دعوت ٿو ڏيانء، محمد جو ڪلمو پڙهه. هائي جي ڪلمو پڙهندي آن ته منهنجي زال نه پڙهندي آن ته ڪافرياڻي زال مان ڪاڏي ڪندس. چي مان نه پڙهندس، چي منهنجي به تون زال نه آهين. هوڏانهن ڀاء ڇڏيائين، مال ڇڏيائين، زال به ڇڏيائين. ننڍڙا ٻچڙا روئن پيا، بابا بابا پيا ڪن. چي ٻچا نه ڏينديمانء، چي منهنجا ٻچڙا ننڍڙا هن، وڏا ٿيا. هائي مان مٺي محمد جي ڪلمي جي دعوت ڏيندومان. ڪلمو پڙهيائون ته ٻچا، نه پڙهيائون ته ٻچڙا ڪاڏي ڪندس ڪافر. هوڏانهن امان کي خبر پئي، امان دروازو بند ڪري بيٺي آ. الله الله! دروازي تي آيو امڙ، او منهنجي جيجل امڙ، تو ۾ اميدون وڏيون هيون. مان چيو منهنجي امان مان کي ڀاڪر پائيندي، چميون ڏيندي. امڙ، هائي جڏهن زندگي هئي، هائي امان جڏهن مان رات جو شراب پي ڪري ايندو هيم، دير ڪندو هيم ته پاڙي جي ماڻهن کان پڇندي هيان منهنجو مصحف ڪاڏي ويو. امڙ، اڄ وقت ايترو ٿي ويو آ، مهينا گذري ويا، اڄ آيو آن در بند ڪيو اٿئي. چويس ٿي مان کي خبر پئي آ بي ڏاڏي جو دين ڇڏي ويو آ، مديني واري جو ڪلمو پڙهيو اٿئي، اهو ڪلمو ڇڏ، پوء در به کولينديمانء، ڀاڪر به پائينديمانء. الله الله واڙي وا يار مصعب بن عمير واڙي وا يار عاشق رسول چوي سو امڙ ڳالهه ٻڌ مان محمد جو ڪلمو نه ڇڏيندس امڙ مان توکي به عرض ٿو ڪيان ته مٺي محمد جو ڪلمو پڙهه امان دنيا به چڱي آخرت به چڱي. ماء ٿي چئي مان نه پڙهندس، چي امان مان به نه ڇڏيندس. ماء ٿي چويس پوء مان ماء آهيان، مان کي ڇڏيندي؟ چويس امان ڳالهه ٻڌ، امڙ تنهنجو مطالبو تمام وڏو آهي، امان ٻيو ڪو مطالبو هجي ها ته مان جان گهور ڪيان ها، پر ڳالهه ٻڌ، هائي جيئن ڳوٺ ۾ داخل ٿيم ته ڀاء لالچ ڏني دنيا جي، امان مان باغ ڇڏيون ٿو اچان. ڀاء ڇڏيون ٿو اچان، امان گهر واري ڇڏيون ٿو اچان، ننڍڙا ننڍڙا ٻچڙا، امان مان توکي ڪيڏو پيارو آن، مان کي ڪيڏا نه پيارا هوند، اهي به ڇڏيون ٿو اچان. الله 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 روئي ڪري چيس ٿو. او منهنجي مٺڙي جيجل امڙ، سڄي دنيا ڇڏيندم، سڀني کي ڇڏيندم. توکي به ڇڏيندم، پر مٺي محمد ڪريم جو ڪلمو محمد جي غلامي ڪو نه ڇڏيندومانء. ڏاڍيان ته چئو نه سبحان الله. هوٽل نه ڇڏي. ڪلمو وارا هوٽل ڇڏي مسجد ۾ نه آيا. وياج نه ڇڏي، زنا نه ڇڏي، چوري نه ڇڏيئي، گلا نه ڇڏيئي، چغلي نه ڇڏيئي، چهري تي مصطفيٰ سائين جي ڏاڙهي به نه ڇڏيئي. مسلمان زال ڇڏيئي، پٽ ڇڏيئي، ڀاء ڇڏيئي، باغ ڇڏيئي، امڙ ٿو ڇڏي، ماء در کولي. هائي ليول جا لٽا پائيندو مولانا 2000 درهمن جي جتي 2000 هاڻي 2000 ريال هتو جا گهڻا ٿيا 2 لک ڪم بيش لکو 80 آهي ڪا سستو ڪو پائي ٿوري ڪا جتي 2 لکن واري نه ڀلي ۾ ڀلي جتي جو 10 هزارن جي ان زماني ۾ حضرت مصعب بن عمر 2 لکن جي پاڪستان جي پيسن جي جتي پائيندو چئو سبحان الله. سڄي مان چيس لا اله الا الله پٽڪو اسان جو اٿئي هاء ليول جا ڪپڙا سائين لا سڀ لاٿائين سلوار به لا. ماء the ڀيڻ بيٺي چئي ادي مان ائين مديني وڃان اوگهڙو سردي به وڏي. اٺ جي مٿان جيڪا چادر پئي آ ڳوڻ. اها لاء ڀيڻ وئي ڳوڻ لاڳي آئي. بدڪن جي ڳوٺ جا مسلمانو ان ڳوڻ کي ٻه اڌ ڪيائين. هڪڙو اڌ هيٺ تي ٻڌائين، ٻيو اڌ ڪلهن تي رکي ڪري کجيء مان پوٽرا وجهي ڪري خدا جي ذات جو قسم توجهه ڪيو، لٽا لاهيون ٿو ڏيون وڃين. اٺ واري گوڻ جسم تي توجه ڪر، روئندو ٿو اچي، هي منهنجا مولا مان کي ايسيتائين موت نه ڏجانء، جيسيتائين مٺي محمد ڪريم جي چهري جي زيارت نه ڪيان. هي منهنجي سائينء جي مجلس ۾ ويٺو هو، آقا صلي الله عليه وسلم ڏسي ڪري اکين مان نير وڳي ويا، توجه ڪر، پاڻ فرمايون مصعب! جي منهنجا سائين، هاء ليول جا لٽا پائيندين گي، هائو منهنجا سائين، سرها تيل هڻندين گي، هائو منهنجا دلبر، هاء ليول جي جتي پائيندين گي، هائو منهنجا سائين، يار اڄ ان جتيء جي بدران تنهنجا پيرڙا اگهاڙا، هاء پيرن ۾ پٽ پئجي ويا اٿئي، هائو منهنجا سائين. وار وکڙجي ويا اٿئي، ڪنگو ئي نه ڏنو اٿئي منهنجا ٻچڙا، هائو منهنجا سائين، يار ڳالهه ٻڌ، ملائم لٽا پائيندين کي، اٺ جي ڳوڻ تنهنجي جسم تي مزو اچئي ٿو يا نه؟ الله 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 الله، هي بتڪن جي ڳوٺ جا مسلمانو، مصعب رضي الله تعالٰي عنه روئي ڪري چوي ٿو منهنجا سائين، مان کي الله جي ذات جو قسم هي ان ڪپڙن ۾ ايڏو مزو نه ايندو هو جيڪو هن ڳوڻ ۾ مزو ٿو اچي. او منهنجا ٻچا ڀلا ڏي خبر ڪهڙي شيء آ جيڪا مزو ٿي ڏي. روئي ڪري چوي ٿو سهڻا هن کان وڌيڪ ٻيو مزو ڪهڙو ٿيندو آ. ڪچهري مٺي محمد ڪريم جي ۾ ويٺو آهيان اکيون مان غريب مصعب بن عمير جون آهن. چهرو وضحيٰ واري سائينء جو آ، ويٺو ٿو ديدار ڪيان، ان کان وڌيڪ ٻيو مزو ڪهڙو ٿيندو آ. ڏاڍيان ته چئو نه، محبت سان ته چئو نه. ان کان وڌيڪ ٻيو تان اسان جي ٻارهين مهيني عيد ٿيندي آ، صحابه جي صبح جو به عيد، منجهند جو به عيد، رات جو به عيد، ڇو ته هنن جي هوندي مصطفيٰ جي وضحيٰ واري چهري ۾ ديد. ڏاڍا چئو سبحان الله. محبت سان چئو سبحان الله. اهو مصعب بن عمير آ، احد جي ميدان ۾ اسلام جو جهنڊو هٿ ۾ هيس. اسلام جو جهنڊو ۽ جهنڊو به هي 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 بدر جي ميدان ۾ جڏهن منهنجو سائين صحابه کي نشاني ڏني هي نه جهنڊو اهو اما عائشه طيبه طاهره جو رو مبارڪ هو ان مان اڌ ڦاڙي ڏنو جنهن کي اڇيون ۽ ڪاريون پٽيون هون پنهنجي ڳالهه نٿو ڪيان ڏيکارڻ جي لاء تيار هان. حديث ۾ لکيل آهي ته محمد مصطفيٰ صلي الله عليه وسلم صحابه کي بدر جي ميدان ۾ جيڪو جهنڊو ڏنو هون ان جون اڇيون ۽ ڪاريون پٽيون هون. ڏاڍا نٿو چئين سبحان الله. احد جي ميدان ۾ حضرت مصعب بن عمير کي اسلام جو جهنڊو هو. احد جي ميدان ۾ هيئن هي جهليون بيٺو. هڪڙي ڪافر چيو ته اهو جهنڊو ڪيرايان، ڪيئن ڪيرايان؟ تلوار هنيائينس، هي هٿ ڪڙجي ويو. سٽ ڏئي ٻئي هٿ ۾ جهنڊو ڪري بيٺو. هيڏو ٻيو ڪافر اچي تلوار هنيائينس. پوء هن ٻنهي ٺوٺين سان هن سيني سان مٺي محمد جي دين اسلام جو جهنڊو ڪيون بيٺو. هڪڙي ٻئي پويون اچي ڪري تير هنيس. اڙي جيسيتائين جان ۾ جان هيس ته محمد جي جهنڊي کي ڪرڻ نه ڏنائين.